Dadwaran ji bajarê Antalya Seqet re dotmam û kurmam û pismamên xwe hîrê girê wan çavên vî gozavayî sed binê gire ber her bijî Murad Baran gelek xwe gelek spas. Belê şeva şewbeta zavayî xemê mêvana ji gevara rengê Seqet re çavên vî gozavayî xêratin hemû dawetiya. Di sed binê gire ber her bijî meta zava meta xemê xêr bê gelek spas. Belê şeva şev xarza zava xwişka Evîn. Serqedra çavê bi ku zava ser binê gavendî. Di sed binê gire derê bixêre de gelek spas. Hawar nesînokê şegrê û şîrînokê derdê te ew e seryan ey cana dilokê. Hawar nesînokê şegrê û şîrînokê derdê te ew e seryan ey cana dilokê. Belê şeva şev mêvanê ji Batmana rengîn birayê Elî Serqedra her du çavên birayê Husên û çavên vî ku zava ser binê gavendî. Di sed binê gire derê bixêre de gelek spas. Belê şeva şev muxtarê Dêrahînê Muxtar Mihemed Serqedra sergavediya kiç xala xwe û cumeta wê. 300 binê gire der her bijî muxtarê Dêrahînê Mihemed gelek xwe gelek spas. Şeva şev zamayê delal birayê Mesûd. Birayê Mesûd Serqedra sergavediya birayê İsa û cumeta wî. Di sed binê gire derê bixêre de gelek spas. Şeva şev xwişka zava xwişka Gulê. Serqedra ser binê gavendê çavên bi ku zavayê. Sed binê gire der bixêre de gelek spas. Erdulên sor kirî nesîm tu xweşwanî bir çare şokarî ser milan davarî. Herdulên sor kirî nesîm tu xweşwanî awar nesînokê şegr û şîrînokê derdê te ra heryam hey cana dihokê. Sabır Rahman, Sabır Rahman. Ez ê bêjim. İnşallah dibêjê. Dirist e. Strana Leylim Ley diyariya mamosta. İnşallah dibêjê. Şevaşa Yusuf Varol. Ji ber du çavê kurmetê xwe serbet. Pismamê xwe Eyhan Varol. Xêra te gelek spas. Hemû dawetiya di sed binê gire der her dijî. Xalê Zava Sabrî xêr bê gelek spas. بابا خو آیدنو حاضر بیناوی سلامتی آوی دوستان کنه گیره در هر بیشی خلیل بارو خیلی بگیر اکسپاس نیسا خلیل بارو سقط را هر دو چاوه قسمه بخوا برای رجب صد کنه گیره در خیلی بگیر اکسپاس بله بسر نوه تیم هنری کام آوزگن گلاتنا مختار دراین مختار محمد و جمعت دیگل دا گلم خیلی دیسا سر آوز هر دو چاوه Ay ay min tu divê vay delalê rindikê Xweşemalê min tu divê vay delalê rindikê Xweşemalê dilê min ketiye xanê û nazikê Rojşemalê û dilê min ketiye xanê û nazikê Rojşemalê بله شما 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 زمان خاصی سرمات را سر به نگامنده چاقی نظام خیر بگیر اکسپاس شما شما برای سفر گنده دراهین سرمات را سرگامد یا مختار دراهین مختار محمد و گامنداوی که با شما بادا زاوا دوستان دل گره داره بخیر از اکسپاس شما شما ناصر جلال و سرمات را سرگامد یا مختار Şemale بله شما شما. شباشا برا زاوا برای جلال سرقدرا سرگامدیا مختار دیرهین مختار محمد و جماعتاوی خیرات نامو دعوتیا انسان من گره در بخیر گلک سپاس. هم جوانی دلال گلک خیرات اینه. بله شباشا برا زاوا شیخ مسرقدرا سرگامدیا مختار محمد و هر دو چاوین هم لنگی خواه خیرات ناوی دوستان من گره در بخیر گلک سپاس. نینا هر چیز زاوای دلال هر چیز سرگامده. بله شباشا داد ماما زاوا زاهید سرقدرا هر دو چاوین کرد خواه دنیز و بارش صد من گره در بخیرت گلک سپاس. شباشا خلیل وارو سقدرا برای خواه سیپان خیرات ناوی گلک خیرت گلک سپاس. دیاریاج بی گنجه منه گوبند و هر دو چاوین زاوا. Döndüm daldan kopan kuru yaprağın eylinde. Seher yeli dağdı beni kır beni eylinde. Götür tozlarımı buradan uzak eylinde. Yarın çıplak ayağınla sar beni leylimle, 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 leylimle. بهنام را از قربان هوا از گوری هوا من. شباشا حسین از قدرا هر دو چاوین گیرش یک روشوان و محمد صادق خیرات ناو گلب خیرات گلک سپاس. شباشا بسمام زما ایهان سرقدرا بسمام خوی روشوان گلب خیرات گلک سپاس. شباشا مراد بالا سرقدرا هر دو چاوین زاوی دلالو هر دو چاوین مام خو بدری خیرات ناو گلب خیرات گلک سپاس. شباشا سینا ماشقا جبو گنجین زربل خیرات ناو بو جبرای سینا سرقدرا چاوین بیگو زاوا سر بله گامنده گلب خیرات گلک سپاس. Hayır şıftı vurur sazım üstüne leylimle. Söz söyleyen yoktur sözüm üstüne leylimle. Gene hilal kaçtım dizim üstüne leylimle. Ay bir yandan sel bir yandan sar beni leylimle, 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 leylimle. بله شباشا برای ارجان میمانش کمرا رنگی سرقدرا هر دو چاوین بیکو زاوا حق چی کسی دیدانی نبخیرات گلک سپاس. بله شباشا بسمامه بو که برای سینا سرقدرا هر دو چاوین بیکو زاوا گلک خیرات گلک سپاس. سلام گرم شما حواله سر خط این اینستاگرام هر بیجی گرم خیر هاتینه. شباشا بسمامه زاوا برای انگی سرقدرا سرگومد یا بسمامه خود زاوای دلالو ناریناوی هر دو چاوین دوت مامین خوب خیرات گلک سپاس. Her defayine her rememe yaptı demir keynevine. Evet. Dön malaka ez malaka edin avimin nehine. Her defayine her rememe yaptı demir keynevine. Dön malaka ez malaka edin avimin nehine. را چاوین بی گزاوا سر بله گومنده گره خره گرک سپاس. Hayır şavkı vurur sazım üstüne leylimle. Söz söyleyen yoktur sözüm üstüne leylimle. Gel ey hilal kaçtım dizim üstüne leylimle. Ay bir yandan sel bir yandan sar beni leylim ley. Leylim ley, leylim ley, leylim ley. شباشا برای یلماز سرقد را سترانا بدر خان بگی شالات بیشی خیراتنا میوانا گلا پره گرک سپاس. آهای رجاع ویل من داتدن من گوینا باوریه من نزانی ابینا توکی دیوان الببریه. من نزانی ابینا توکی سیبرا داریه. هر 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 من بشمیم هر نادشی سر دوا هر هر من بشمیم هر نادشی سر دوا. بله شباشا میمانش باتمانا رنگین برای علی سرقد را هر دو چاوین گونش و انگین دیسا علی میمانش باتمان سرقد را هر دو چاوین جخالا سبدا و سلطان خیراتنا میوانا گلا پر بگرک سپاس. شباشا بسما بزام حواله عبدالله سرقد را چاوین بیکو زاما سر بنگامندی میوان جوانی و گبری هاتی گلا پر بگرک سپاس. شباشا خلیل بارو سرقد را هر دو چاوین با میخوا آیدین گلا پر بگرک سپاس. شباشا موران بارو سرقد را هر دو چاوین آیتن و آیسل کچما میخوا خیرات بگرک سپاس. بله شباشا بسما بسما فکرت بارو سرقد را هر دو چاوین با میخوا بدری بارولو سلامت یاوی. خانه خانه ماشالله بدر خان بگ ای خانه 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 ماشالله بدر خان بگ وای کشک و دیوانه ماشالله بدر خان بگ وای کشک و دیوانه ماشالله بدر خان بگ. بله شباشا ناصر جلال سرقد را هر دو چاوین باب خوا خال جلال و کماشیاوی و سلامتیاوی سر بنگامند میمانش دور و نزدیک به حساب بنگیره در هر بشی ناصر جلال و لگرم پر بگیرک سپاس. شباشا برای زاما برای جلال سرقد را سرگامند یا مختار محمد و چاوین بگو زاما سر بنگامندی ملیار کریه در هر بشی برای زاما برای جلال ساعت خوش جلال پر بگیرک سپاس. شما حمل ارجان خارسای زاما میمانش گورا رنگی سرقد را سر بنگامندی چامی میگو زاما گلم پر بگیرک سپاس. شما حمل درمان خارسای زاما میمانش گورا رنگی سرقد را سر بنگامندی چامی میگو زاما گلم خیرات گلک سپاس. آی مدح بگو برای خواه ماشالله بدر خان بگ شیرین که شامل خواه ماشالله بدر خان بگ چون عمریه به طولا خواه ماشالله بدر خان بگ چون عمریه به طولا خواه ماشالله بدر خان بگ طولان آنین دستت خواه ماشالله بدر خان بگ طولان آنین دستت خواه ماشالله انشالله ماشالله بدر خان بگ. بله شباشا وارور بینشم. Fatma Belgevayî Seqedra Pismamê xwe û xêratina mêvana 200 milyon giredar gapir bigrek spas. Şabeşa Nasir Celaloğlu dîsa Sarqedra her du çavên dayika xwe bavê xwe kêxweşiya wan selametiya dawetê 500 milyon giredar her dijî Nasir Celaloğlu gapir bigrek spas. Şabeşa xuşka Şirin xuşka Mihemed Serqedra sergometiya birayê xwe Muhtarê hêja Muhtar Mihemed û hatine hazır minawî 100 milyon giredar bixêra degrek spas. Bele şabeşa xuşka Ceylan Serqedra her du çavên xuşka xwe Bedriyayê û xêratina mêvana 200 milyon giredar bixêra degrek spas. Şabeşa Yusuf Varol ji bo her du çavên mamê xwe Aydın. Belgevayî Serqedra mêvanê ji Fatmanê hatî Serqedra çavên wî Kursavay 200 milyon giredar bixêra degrek spas. Sırala bekleyen ve her çavê Cinabi Amali Baba Yani bu çavê wî Kursavay Demu devran derbaz bibe ewey dilberame Rojay bewe başman dibe ewey eviname Lidoramen bervaz bibe ewey dilberame Wey benim de giran bibe sevdasız amen Ramya çala kendibe ewey dilberame Derine ma derman dibe sevdasız amen Eza çuka kendibe ewey dilberame Gel tev gel nema bibe sevdasız amen Şabaşa birayê kahraman mêvanê ji Kaspiyanêş Serqedra sergirê govendê çavên wî Kursavay 200 milyon giredar bixêra degrek spas. Bele şabaşa Dotmama Zava Fehîma Serqedra her du çavên Zavayê Delal Serçemkawî Şahyawî 200 milyon giredar bixêra degrek spas. Şabaşa xuşka Zava Ayten Serqedra sergometiya birayê xwe Gelek bere degrek spas. Şabaşa Zavayê Delal birayê Mesud Serqedra mêvanê ji Kaspiyanêş birayê kahraman û civatawî 200 milyon giredar gapir bigrek spas. Mahete goz zemin darım wey dilberamin Li ser dez din û harim bê evinamin Te gu bilbil gulî zarin wey dilberamin Çima bêjî wez nikarim sevdasız amin Piştî serê sivî bibe wey dilberamin Wê di dilde giran dibe sevdasız amin Ronya çala kendibe wey dilberamin Derine van derman dibe sevdasız amin Eza çuka kendibe wey dilberamin Gel tev gel nema dibe sevdasız amin Eza çuka kendibe wey dilberamin Gel tev gel nema bibe sevdasız amin Gel Hüseyin Rıdvan O Rıdvan Tu xwedê duvara Şabaşa xuşka Zavayê ser Serqedra sergometiya birayê xwe Zavayê Delal her du çavên ser binê govendê gelek xêra te xuşka Aysel xuşka Zava Rıdvan şuraya bike onayê zaman dîna Şabaşa birayê Rıdvan Serqedra malbata Zava û malbata Bûkê çavên bîk û Zavayê 100 milyon giredar bixêra degrek spas. Şabaşa bira Zava birayê Übeyd Serqedra sergometiya bîk û Zava Xêratina mêvana gelek xêr bigrek spas. Gelo mêvana Me du telefon dîtîne yek û telefona xwe berzekî reverîk meha. Şabaşa pismamê Bûkê birayê. برای سینان سرقد را هر دو چامن بی گوزا و خیراتنا میوانا صد من گیره در بخیرات گلک سپاس. شباشا یلماز سرقد را قسمام خواه یوسف آیهان سربت خورتت زاخوی گومنداوا خیراتنا و گیره بخیرات گلک سپاس. شباشا صاباشا سرقد را دوتماما خواه هر دو چند شهریوان بنگومندی های بخیرات گلک سپاس. دیسا بدرامین دو چند دوتماما خواه شهریوان خیراتنا و گیره بخیرات گلک سپاس. شباشا گلا اوستا عمر اوستا سرقدر را دیگومندیا برای گرگین سر بنه گومندی گلا فرد گلک سپاس. مراد برو سقط را بسمان خود افزاد برای عبید هر بجی بخیر بگلک سپاس. بله شما شبران زاوا عبید سقط را بنچمکا. بله شما شبرای مراد عثمان یل قیصری الخریمی سقط را سر بنگامنده چاوی بگزارم خیرات بگلک سپاس. شباشا خارزای زوای انگی سقط را خاله خواه زوای دلال برای مسعود شاهیاوی بخیرات گلک سپاس. بله شباشا برای رضا سقط را سرچمکا محمد شکنده گتیری خیراتنا میوانا صد منو گیره در بخیرات گلک سپاس. چه گجام حالا گلاب تعمیر جیا. برای لزگی سقط را مسخالت خواه زوای دلال برای مسعود صد منه گیره در هر بشی لزگی دلال یل غلیبی حالا حالا Şanar bile. 200 منو گیره در هر بشی زوای دلت ساجانی سر خیره. شباشا ارجان چایجی سرقدر ارتوشی چای کی ببرای آیازو دنگ آواز هنرمند دلال özgün tekçe هر بشه اول ارجان. یالا دروانا گومانا کرمن ارجان. گلو میوانا خلات قهرمان öterş günde kesbiyanış milyarek جبو مالباتا زاوا و زاوای دلال منو مزلت یاوا هر بشه قهرمان öter. در اسلام رز برای گنش قرمه گلک سپاس. باتمان برای علی سرقدرا سرگوند یا حاجی و غیرات همو میوانم غیرات گلک سپاس. بله شما شاخور زای زوای برای گلک سرقدرا سرگوند یا بسمام خو حاجی و غیرات ناوی دوستان گره در هر بشی خارزای زوای گلش گلک سپاس. شما بخواهید در روی اشترات نام میمانا هر بجه هرهان گرفت بگرک سپاس. چا می‌بینی ولی چا می‌بینی ها سلام روی جبوی سلوک یا رنگین. شما شا برای ولی گک میمانش سلوک یا سرقد را هر دو چا می زاوای دلال خیرات نبوداوتی ها و تنگ آواز هنرمند özgün tekçe. 300 lira گیره در هر بشی ولی دلال شام تقاریو دیسا شما شو سفر حجی سرقدر سر بنگامده که باشا برای جلال 200 lira گیره در گیره پر بگیره سپاس. Xort û zava. Sax û selametiya hemû mêvanan, 100 milyonekî diyarî her bijî. Şebaşa hevalê Elî li bajarê Batmanê. Ser xatra Engîn û Güneş ji bo xêrhatina hemû mêvanan. 100 milyonekî diyarî ji bo diyariya wê gelek spas. Şabaş Emre Nelan Sever. Serxadır Çavim Kuzama و تمام میوانان گومند شهیدیانی. صادری کلیانی مال وطن سفر و گلک سپاس. هدیبا هدیبا فسکا جاری مدیبا دنا مالک ویراما دی پنجره و دریبا حبیبا حبیبا فسکا جاری مدیبا دنا مالک ویراما دی پنجره و دریبا. شباشا محمد امین اسماعیل نهرما جزیره سرخط را کیف خوشی مالا حسین و چانه بو کزاوا همو میمانا 100 میلیون که ندیاری هر بشی مالیانا. شباشا روشمان محمد امین سرخط را کیف خوشا جلادین و تمام میوانا چاوه بو کزاوا 100 میلیون که دیاری مالیانا. پنجره و دریبا بدامال ویراما به پنجره و دریبا حبیبا حبیبا خوزکا جاره مریبا بدامال ویراما به پنجره و دریبا حبیبا حبیبا بدامال ویراما به پنجره و دریبا. یابا شباشا هواله روشمان محمد امین جبو سر خاطر خانت خواه یک باتمانه و تمام میوان جانه بکز آقا 100 میلیون که بودیاری مانی ما هر بشی. اوهوی کش خاتون لاله لاله و راشاده لاله لاله گر چاچه لاله لاله گر رزاره لاله لاله نوک خلک لاله لاله آرودی کر لاله لاله بردا چون لاله لاله گرام سال لاله لاله آی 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 لاله لاله گرام ساله. شباشا وارول میرشیم سخاطران محمد امین و مال باطاوی خیراتنا میوان و سر بره گامدی خیرات اگرک سپاس. حالا دستگاه آواز کردی برای ابراهیم توران آدمینی بو گرم گرم هر بشی چاوه جهاریا ها ها. Hey! Yusuf Engin Sakatra Serbere Gomendo Çamen bir Gulfamay Sakara Giradar Harbiji Yusuf Engin Kalbe Gerek Spas. گرم میمانا خود گامنده نیما گامنده چی مارا کن از قربان آور نیما گامنده مارا کن. جلال بیار مسعود özdemir kıratına gerek böyle gerek spas. Khaled Hasin Abdişo 10 segavi devam. Abdişo Dadi سه دقیقه 4 دقیقه. بخواستم میمان دخواستی کری به زحمت بلد چند خون نگومندی نیمه گومنده شما را کن. شباشا برای رضوان سرقدران زامای خواه جلال بیار جگنده شکفت رشی خیراتنا میمانا دوستان بنگیره در بخیره در اکسپاس جی ها ها Telefona ki Ulan Mercan, iki tane kız çocuk geldi. Hala. شباشا میماناش جزیره با چاندوک ماما زما خوشگاه آسیا جبو چاوه بگو زما بخیره دیگر اکسپاس. لنگیره قمر جانا. مراد باراس قدر هر دو چاوین کس خالق خواهر جان سر بره گمندی صد من نگیره در هر دو جی مراد بارون خیر بگیر اکسپاس شباش ابرازام امرای جلال سر قدر سر بره گمندی خیراتنا همو دعوتیا چاوین بی گوزامای به صد من نگیره در هر دو جی برازام امرای جلال دیسا مراد مروس قدر هر دو چاوین برای نوزاد شباش برازاما برای جلال قدر هر دو چاوین جلال بایرو جمعتاوی خیراتناوی به صد منو در هر دو جی برازاما برای جلال خیر بگیر اکسپاس حالا قسمام زاما برای نوزاد بله شباش سامی استاد قدر سرگمدیان تحسین باشقان رضا گوندی صد منو گیره در هر دوجی سامی و ساخر بی شما ناصر جلال و لسقات هر دو شامل خیراتنا جلال بیان جماعتا دیگر دا 300 منو گیره در خیر بگیر اکسپاس. Hare بله شباشا بسمام زاوا برای مرادی القیصری الغریبیه. سرقدر تمایی میمانا جامعه مگزاما گرم برده گرک سپاس. ها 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 ها. Dindar Aydemir, bravo Denigme Dindar Aydemir. Hala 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 hala. Hala Rıdvan Ebra. Hala Nevzat Ebra. شباشا بسمام زاوا برای نوزاد برای نوزاد سرقاد راجام میگو زاوای سر من گومندی. 300 milyon giradar her biji Nevzade bra şabaşam bra. 500 milyon giradar her biji Celal bra saat hoş gela ferme gerek spas. Meysa خضرا سرگمدیا گرگینو به ممدیا اسمت گلم خرده هر بشی دیسا ماشالله سامی olsa maşallah. Bravo. بله شما شما راستم سرگمدیا سرگمدیا گرگینو رضوان. بلاوردی دست من فاطمه تبید کی کیفا منو تبید های چیخا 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 دیماره دیماره به دیاره به چی خوشانو بشی. بله شما میدان میجان جوان عبدالرحیم بارو سرقدرا سر من گامندی 300 من گیره در هر بجی عبدالرحیم آها. دی سال برای شما شا عبدالرحیم بارو وارد که برای محمد وارد که. نایکان یک شوره یک شیرینه و سر گله چاهر گله نایکان شیرین آب بینه و سر گله گل گلینه و سر گله چاهر گله و سر گله گل گلینه. بله شما شما برای رجبان سرقدر سرگمدیا بسمام خواه برای حامد سرگمدیاوی و تمای میمانا صد منو گیره در گرمون بگلک سپاس سپاس یکی جنو جان جبوی دست خوش کامیرای یاشار ویدو پرودکسیون برای امین بام شباشا عبدالرحیم واروگیسا سلامتیاوی خیراتنا میمانا 300 منو گیره در گرمون بگلک سپاس. شباشا محمد امین اسماعیلی میوان چیزینه سرقدر سرگمند یا پسمامه و حامد سر بنه گوندی صد بنه گیره در بخیره دگل سپاس. شباشا برای روشبان سرقدر هر دو چاوین برای عبدالرحیم وارون ساخی سلامت یاوی و خیرات ناوی صوت من گیره در بخیره هر بجی گلک ساس بجی برای حامد بجی حالا ها ها ها. سباشا سباش تقدر هر دو چاوین جمرا خو ایتنی سرگمندی بخیره گلک ساس. گومندا خوشگلای کا ها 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 ها. مامه اسمت خیرات گرم داره دگل اسفاس. باش دیارش طرف برازاوا برای جلال سرقات را سرگمندی تحسین باشخانو تمام میوان و میوانش دور نزدیک که انسان بونه گیره در هر بشه. برازاوا جلال مالات آواز ساجانی سرگره انشالله. Dharma. شاباش برای گرگین سرقدر سرقدر یا برای عبید چامی بگو زاما گرفت خراب بگن اکسپاس نیسا گرگین سرقدر سرقدر یا عبیدو چامی بگو زامای همدوات یا خیر بگن اکسپاس. حالا نیسا انشالله ببیجی نسرینو که دیسا. Jodin kanir me yalan gotin meryan ça dene hayatın hene bende jodin jodin kezir me yalan gotin meryan ça dene hayatın hene bende hene bende şalneştan ya gülane zadimeş ya dilane. بله شما شبرای رضوان سرقدر سرقدر عبیدو مالبانا برای شیخ موس چامین بیگو سابا همو دعوت بگره پر بگره اکسپاس. بله شما شا برای گرگین بیسا سرقدر هر دو چامین برای عبیدو مالبان داوی همه میمانه گره پر بگره اکسپاس. شما شا رضوان سرقدر سرقدر یا برای عبیدو مالبان داوی همو دعوت یا چامین بیگو سابا خیر بگره اکسپاس. Şabanın yek nergizel yek güne maşallah erdoğanın dokuza bağlanın ne çırak şabanın yek nergizel yek güne inşallah امرگه کردوار inşallah pek ve pirokan bin. Elina vanzerine de cennetire uçavanın çavteji ve binine leveki memuzinanın elina vanzerine de cennetire uçavanın çavteji ve binine leveki memuzinanın mutlu zamadenan debejin çırak şabanın yek nergize yek güle maşallah erdoğanın. بله شما شامر حسین سرقدر سرقمند یا خاله خو عبیدو جامع بیگو زامای خمای میوانا صد منو گیره داریم خیره بگیر اکسپاس. شما شامر زاما برای جلال سرقدر سرقمند یا عبیدو جامع بیگو زامای همو میوانا به انسان منو گیره داریم خیره بگیر اکسپاس. بله شما شو حواله ارزی سرقدر هر دو چامن حواله خو حقان تمام میوان خیر بگیر اکسپاس. بله شما شام برای زاما برای لقمان جبو خارزاید خواهش گدار هاتی جبو خیراتنا میوان اجدور و نزدیک دوستان بنگیر درم خیر بگیر اکسپاس. شما شا حسین از قدر داد ماما خود بتویله خیراتنا میوان گله پر بگیر اکسپاس. جلال جبو خارزای خوش گبر رنگین هاتی. سر بن گاوندی دوستان بن گردر خیلی بگلک سپاس. انا حسین دلال. شباشا علی میمانش باطمانه سقط را شما سرگوند یا بسمام خواه مام بدریو بو هر دو چامین بنگوند یا دوران ایرادنا میمانه خیلی بگلک سپاس. بله شباشا برای لقمان سرخات را بنگوندیا برکه خود دوران سر بنگوندی دوستان بنگیره در گرفت بگلک سپاس. Kesulkan zama goven girim daye her vaye vaye lavik zavaye hem halin zama goven girim daye her vaye vaye mesud zavaye. Ama sakıyla. بله شما برای زاوا برای لقمان سرخات را سرگوندیا هر دو چامین برای عبید دوستان بنگیره در خیلی مگلک سپاس. شباشا حسین سرخات را شباشا مرد سرخات را دلیل گلم خیلی مگلک سپاس. آلا یاشار ویدیو پرودکسیون ماشاءالله. بله شباشا برازاما برازای زمای برای دوران سرقدر را سر بده گامنده چامن بیگو زاما همو میمانا هر بشی دوران دلال. شباشا خوشگاه زاما خوشگاه گله سرقدر را چامن بیگو زاما گامنده بیگو زاما تمایی میمانا هر بشی خوراک گوشگاه گله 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 سپاس. هر بشی امان دوران هر بشی ای ماشاءالله. دوباره شما خوشگاه گله خوشگاه زاما سرقد را چاوه بیگو زامای سر بنه گامندی دوستان بنه گیره در خیر بگیر اکسپاس. مسئول بارینه دوبل برای ناخاری باره. شیگه جان ماشاءالله. شباشا برای رضا سرقدرا مالباتا دوست خواه شیخ موسو هر دو چامین مالباتا شیخ موسو خیلی بگل اکسپاس.